السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ واللہ خلق کل دابة من ماء، فمنهم من يمشي على بطنه، ومنهم من يمشي على رجلين، ومنهم من يمشي على أربع، يخلق الله ما يشاء، إن في ذلك، يخلق الله ما يشاء، إن الله على كل شيء قدير۔ إن الله على كل شيء قدير۔ لقد أنزلنا آيات مبينات، والله يهدي من يشاء إلى صراط مستقيم۔ واللہ خلق کل دابة، ہرچ سرندے او انسان تو ای زمین سرا گندے، ای تمامینانی خالق، یعنی ایشانا چہ نیستا ہست کنوک، ہمے پیم کہ تو گندے، ای پیم جوڑ کنوک و آروک و زمین سرا یلہ کنوک اللہ وت۔ اللہ ہیں۔ واللہ، اللہ جند۔ چہ یکے جست نہ کن کہ ایشی سرمبان چونیں بکناں، یا ہشترے گوش چونیں ببا۔ فرض کن اے آسکے ٹیلگ چونیں ببا۔ نہ، وتش جوڑ کن، وتش رنگ دن، وتش ڈنگ دن، وتش نام دن، وتش نسب دن، چہ انسان تا مرگ، تا مور، تا مار، تا لولوک، ہرچی گندگی نہ گندگی۔ و آ ہم پیداگی کرتگن من ماء۔ اے درہینانی بنیاد آپ ہیں۔ ہمے آپ کہ ورنی ہم، ہمے آپ پدا مرحلہ تہا تبدیل بی و پدا چہ ہمے وردنی چیزانی آپاں کہ آیاں ہم آپ وارتا و پیدا بوتا و رستا و مزن بوتگاں، چہ ہمایاں پدا دگہ یک مخصوصیں آپے جوڑ بیت، یک نطفہ، یک ترمپے کہ چہ ہمائی ایدگہ جہان مخلوقات پیداگ بنت و دیما رو۔ نو اے مخلوقات چونینا ہستنت، کلینانی پیدا کنوک اللہ وت انت و چہ آپا پیداگی کرتگاں۔ فمنهم من يمشي على بطنه، بعضی مخلوقی تو گندے کہ آپا لاپ لیٹ روانت، ہچ پیمیں دستی پادی ہچ چیز بر نی، بلے روان تیزاں، مارا برو بچار چون تیز۔ پہ لاپ لیٹ چون رو؟ اے کرمکاں ہم اگر بچارے، بعضی رو انچو انچو گوشے کسانکیں چیز بر، دست یا پاد شکل۔ بلے بعضی پہ لاپ لیٹ، ومنهم من يمشي على رجلين، دو ٹانگی ہم گندے کہ پہ دو پادان رو، چونکہ انسان ہے، چونکہ جنات ہیں، چونکہ مرگ ہیں۔ اے بلاہیں ہشتر مرگ کہ لڈ انت، باقاعدہ باری لڈ انت، سواری ہم باں، دو پاد۔ و ہم گوں ہمے دوئیں پاداں وقتی کہ راہ رواجا لگی، پورا گوشے ہشترے پیما لڈان انت رو۔ ہاں۔ ومنهم من يمشي على أربع۔ مرضی انت، يخلق الله ما يشاء، پیداگ کنت ہرچی کہ وتی مرضی و منشئی بہ بی۔ چے و چے پیداگ کنت، چون چون رنگاں، برو جنگلاں حیواناتاں بچار۔ آ کہ اللہ جنگل و پٹ و گیاباناں یلہ یاں، آ انگہ شرتر و شوکتر و گیشتر۔ یک گوکے ترے داتہ، یکے جنگل ء یلہ۔ بوئی لگیتی، تراس کنت۔ یک گامیشے ترے داتہ، دگہ یکے جنگل ء یلہ۔ قسما قسمیں پس زمین ء سرا انسانانی دست ء داتہ و قسما قسمیں پس جنگل ء یلہ۔ ما شما اینا سید و آسک و گڈ و گرانڈ و فلان و فلان ہم گوشیں۔ مرگے انسان ء را داتہ و صدانی حساب ء مرگے جنگل ء یلہ داتہ۔ یخلق ما یشاء، پیدا کن کہ ہرچی وتی دل مرضی بہ بی، وتی منشئی بہ بی، وتی پسند و دلگوشی بہ بی، ہما پیم جوڑ کن۔ ان اللہ علی کل شیء قدیر، ہر چیز سر توانمند ہے۔ ویخلق ما لا تعلمون، انچیں چیز کہ شما ہچ نزانے، آ پیم جوڑ کن۔ انگت تخلیقانی سلسلہ آئی مرضی ہے، کدیں بندی کن، کدیں بندی نہ کن۔ چی ہست، چی نہیں، مارا چے معلوم۔ اوستی ہیں کائنات، اللہ ہے کل کائنات۔ اللہ الصمد، اللہ صمد ایں۔ صمد ءِ معنی ہما ذات کہ کلیں جہان کائنات ءِ تہا یک ذرہ ای ہچبر کسی محتاج نہ بیت۔ و اے کل مخلوقات، کل مخلوقات چہ انسان تا غیر انسان ءَ یک لمحہ ہم آئینی کسانتریں چیزے بغیر اللہ ءِ مدد و کمک ءَ نہ بیت۔ ایش انت صمد۔ یخلق ما یشاء۔ لقد انزلنا آیات مبینات۔ فرمان کہ گیشینوکیں آیات من ایر گہتہ۔ واللہ یہدی من یشاء الی صراط مستقیم۔ و اللہ ءِ مرضی انت۔ انچو کہ پہ تخلیقات و کائنات جوڑ کنگ ءِ تہا وتی مرضی انت۔ ہدایت ءِ طرفا آرگ ہم وتی مرضی انت۔ کسی کہ بلوٹی، آرا قرآن و رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ اطاعت و ہمراہداری داں، کسی کہ بلوٹی نہ دنت۔ انک لا تہدی من احببت۔ تو محمد صلی اللہ علیہ وسلم کسی کہ دوست دارے و پہ وتی من آرا ہدایت دیگ لوٹے، تو ہدایت دات نہ کنے، تاکہ اللہ ہدایت۔ وما تشاءون الا ان یشاء اللہ۔ واللہ یہدی من یشاء الی صراط مستقیم۔ اللہ ءِ جند ءِ ذات انت کہ رہشونی دنت ہر کسا کہ مرضی ببیت پہ راستیں راہاں۔ اللہ رب العزت مارا راستیں راہانی روک بکنات۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔